Mais, donc, il y a besoin TTC اللي حاجتنا بيه. شوفوا question 5. Déterminer le prix de cession de l'ancienne machine et calculer la valeur acquise des placements. زوز أسأل. Donc, باش نحسبوا من الأول prix de cession de la machine. Cinquièmement, prix de cession de la machine. B. شنو صار؟ فيديو قص. B سيدي. سيسيون شقال عليه بقى باش نبيعو الماشين عاودو نقراو. Cédé le 2 janvier une ancienne machine acquise le 1er avril 2015 كيما قبيله باش نبداو نحسبو المدة هذايا pour 80 000 dinars valeur d'origine pour sa valeur comptable nette بقى معناها بالvaleur comptable nette. La durée de vie a été estimée sur 8 ans. Donc شنو عطاني V0 égale 80 000 وعطاني N égale 8 ans. وقال يحسب prix de cession هو قال prix de cession égale VCN. VCN كيفاش نحسبوها؟ فورميلا متاعها شنيا؟ VCN كيفاش قلنا نلقاوها؟ كتبونا فورمولا بربي. كيفاه VCN؟ أنا أين نسأل فيكم كيفاه VCN؟ خدمناه في الإكزرسيس اللي قبله. الإكزرسيس اللي قبله. دو فورمول مش واحدة V0 moins l'amortissement ولا durée de vie moins durée d'utilisation fois l'amortissement. باش نخدم بهذه أنا نحب. Donc VCN هي durée de vie moins de durée d'utilisation fois l'amortissement. ساحة زادة V0 moins les amortissements. نحب نخدم الفورمول الجديدة باش تحفظوها. ان قلنا عنا 8 سنين مازالت بي اللي هي شنيا البي دوري هذايا دوري دو في وهذه دوري دوتيليزاسيون وهذه هي في 0 سور ان. حاجتي بالدوري دوتيليزاسيون. دوري دوتيليزاسيون نحسبوها من date d'acquisition اي زين مش ديما عنا ريزولتا راه ومعناش بريسيسيون احنا ديجا. باش نحسبوها من date d'acquisition وقتاش شريناها الماشين. cédé le 2 janvier 2019 هذه date de cession 2 janvier 2019 و date d'acquisition وقتاش le 1 avril 2015 1/4/2015 1/4/2015 هو دوني في الاكزرسيس قال لي بري سيسيون بعناها بالفيسي مش احنا جبنا مش قاعدة هاي acquise le vendu
pour sa valeur comptable nette. معناها le prix de cession égale VCN. معناها بالVCN. باهي. اي انا قلت من الاكزرسيس ماهيش قاعدة. هو قال معناها بالVCN. باش نحسب الدوري دو في دوري ديوتيليزاسيون قد ايه كيما عملنا قبيله العام الاول قد ايه من شهر هذوما لو 1 4 لو 31 12 قد ايه من شهر الاول العام الاول 9 اشهر كيما قبيله بالضبط زيت احلام شنو ما فهمتيش عندنا الدات داكيزيسيون لو 1 4 حتى كشي لو 1 2 2 جانفي 2019 مش 4 سنين ليه العام الاول عندنا من لو 1 4 لو 31 12 كيما قبيله بالضبط نفس الاكزامبل حتى الدات هي نفسها 9 موا و9 موا قداش تجي قلنا نقسم على 12 نبدلها أعوام نقسم 0.75 من بعد 31 12 2016 عام آخر 31 12 2017 عام آخر و 31 12 2018 هي بيدها لو 2 جانفي 2019 نفسها 31 12 18 بيناتهم نهار دونك تحسب نفسها دونك عام آخر 3 ans صحيت و 9 mois معناها 3,75 donc P égale 3,75 ans 3 ans et 9 mois مش 5 ليه راني 3 سنين donc 9 أشهر العام الأول عام من بعد 2 3 donc 3,75 donc N moins P fois l'amortissement على شنو غفران؟ فهمتش باهي نمشيو توا نحسبو le VCN le prix de cession égale VCN durée de vie قلنا اي هي 2019 قالي 2 جانفي 2019 هي بيدا 31 12 2018 راي ما تخلناش 2019 مش محسوب ما تحسب كان 2018 كهو هي نفسها 31 12 2018 هي نفسها لو 2 جانفي 2019 بيناتهم نهارين معناتها 2019 ماهوش داخل تحسب كان 2018 باهي قلنا VCN هي N moins P N عندنا قدام من عام قلنا 8 سنين هذه زادة 8 L 3,75 fois l'amortissement اللي هو V0 sur V0 شريناه ب80 مليون sur 8 تعطينا 10,000 donc fois 10,000 VCN تعطينا 42,500 donc هذاك هو le prix de cession خاطر l'entreprise قالت بعناها ب 42,500 donc هذايا 42,500 اللي باش نعمل من بعد باش نخلص بيها الانفستيسمون مع الاخرين مع لومبران ومع الماشين ومع مع السيسيون مع الفالور اكيز وكل تعداو مازالت كيسيون اخرى في الخامسه هذي calculer la valeur acquise des placements au 2 janvier مهم برشا au 2 janvier 2019 اي جي باهي من وين نبدا نحسب هنا عاودو نقراو لي بلاسمون
La capitalisation de 5 placements annuels. On a suite d'annuités. وقلت لي قبيلة راهي début de période. 5 placements, 7500, taux d'intérêt 11%. Sachant que le dernier placement a eu lieu le 2 janvier 2018. Donc, على شنو باش نلوجو valeur acquise des placements. شنو هي التابل نستعملوها pour valeur acquise؟ Valeur acquise des placements. VN ou la V''N هذايا؟ هذايا V''N لا مش تابل 3. تابل 3 هي valeur acquise. شوف حتى البويسونس نتاعها الآن نيجاتيف. عندنا تابل 3 عندنا تابل 4 هي تابل 3 هي نخدمو بها بري سيسيون سهيلة هو بيدو VCN قال بعناها بالVCN. دونك حسبنا VCN هذاك هو لو بري دو سيسيون. قلت le valeur acquise des placements تتحسب بالتابل 3. هما يمشيو لي تابل بالخلاف. التابل الأولى valeur acquise. الثاني valeur actuelle. هذوما نتاع ان كابيتال. الدو والتروا كيف كيف. التروا والكات كيف كيف. acquise actuelle. أما نتاع une suite d'annuités. Une suite d'annuités. Donc يمشيو بالخلاف. الأ مع التروا الدو مع الكات. السانك استعملناها قبيلة لوجنا بيها على l'annuité constante. يبدا عندي جمبرا نرجعوه بالannuité constante. باهي توا كي قال لي valeur acquise d'une suite d'annuités دونك ها هي تابل 3. دونك باش ناخدو تابل 3 دونك تتسمى V''N على خاطرها début de période. دونك ناخدو l'annuité ونضربها فوا لا تابل 3 اللي هي الفورمول نتاعها 1 plus I à la puissance N moins 1 تشوفوها في التابل sur I. وبويسكو هي début de période نزيد نضرب فوا 1 plus I. هذا الفورمول. هذا على خاطرها début de période. وهذا لا تابل 3 على خاطرها valeur acquise. أي V''N. ونعاود توا قداش عندنا l'annuité قال 7500 fois 1 plus I تو قداه عندنا 11 donc 1,11 à la puissance N 5 moins 1 sur I 0,11 fois 1,11 على خاطرها début de période. ناخدو تابل 3 نشوفو هذه قداش تعطينا. تابل 3 فوالا تابل 3 11%. هذه 11 50 2 3 4 5 فوالا 6,290 0,29 donc 6,290 0,29 fois 11,11. وقتها تبدا ديبي وقتها فان نشوفوها في الاكزرسيس. في الاكزرسيس قلنا اخر بيريود عملنا فيها البايمون هي لو 2 جانفي 2018 اخر واحده. واحنا باش نحسبوها حتى تكشي 2019 دونك البريود الاخرانيه اللي توفى في 2019 وتبدا في 2018 احنا حاطين الفيرسمون صار في اولها مش في اخرها. دونك هذيك علاش سميناها ديبي دو بيريود خاطر البايمون الفيرسمون تاع اخر عام صار في اول مش في اخر.
Donc غادي تجينا كل في الكل valeur acquise 51 846 443 arrondi هذايا قدام من عام 5 سنين عطانا قال 5 بلاسمون معناها 5 سنين وي اي صحيح انا غلط خديت 11,5 التو هو 11 دمي ها بجنبه سي فري هذا وي 6,227 6,227 801 donc غادي تجينا الفالور مش هكا اي غلطة غادي يكل في الكل تولي 11 وي 11 انا خديت 11 دمي الريزولتا صحيحة بال11 هذيك d'accord donc 51 8 46 4 4 3 كيف هي 47 اوكي دونك هذوما ال5 سنين اللي نحطوا في 7,500,000 في البنكة ولاو هكا 51 هذوما فلوس باش نجبدوهم باش نخلصوا بهم الانفستيسمون هذا الفالور اكيس بالتابل 3 خدمناها بالتابل 3 صحيح شيء وي به تعداوا مازال لي كيستيون الاخرى déterminer le montant de l'emprunt et déterminer le montant prélevé question الاخرى 6 مازلت هذا كله في 5 montant de l'emprunt déterminer le montant prélevé sur les fonds propres l'emprunt mais l'emprunt شعطانا فيه قال وينو عملوا بكل contracter un emprunt bancaire ما نعرفوش الفالور نتاعو remboursable par amortissement constant ضربت في 1,11 سهيلة l'emprunt هي كيكا تابل 3 فالور اكيز ديما بالتابل 3 باش تحب بالتابل 1 ما تجيش شنو هو اللي هيك ما جاتش هكا لي خلينا نعاودو نحسبوها هذي 7500 fois 6,227 801 fois 1,11 عاود احسبها مالا باهي نمشيو l'emprunt قال لي emprunt remboursable par amortissement constant sur 6 ans وعطاني لا بريمير انويتي اللي هي 34,400 والتو دانتيري 12% هذا هو هذا شعطاني ورقة أخرى question
6. Alors, l'emprunt V0, le montant de l'emprunt. L'emprunt عطاني V0 ما عنديش، عطاني قال لي amortissement constant. كي تبدا amortissement constant اش معناه A égale V0 sur E. ما عطانيش l'amortissement، عطاني annuité égale 34 400. وعطاني l'intérêt 12%. هذا اش عطاني contracter un emprunt remboursable par amortissement constant sur 6 ans, sachant que la première annuité s'élève à 34 400. Le taux d'intérêt 12%. وقال لي طلع le montant de l'emprunt. كيف باش نطلع le montant de l'emprunt؟ كيف نطلع le montant de l'emprunt؟ l'emprunt باش نطلعوه à partir de l'annuité. l'annuité هي 34 400. l'annuité كيفاش نحسبوها قلنا هي شنو هي l'intérêt plus l'amortissement. donc l'intérêt اللي هو معناش plus l'amortissement اللي هو زيدا معناش égal 34 400. donc باش نعوض bon l'intérêt كيفاش نطلعوه نورمالمون هو V0. لا منجمش نعمل بوزوان الا اللي حسبناهم خاطر عندي انكونو اخر سهيلة اللي هو لو كومبليمون سور سون كونت بانكير، معنديش الاخرانية زاد. دونك دوز انكونو ولا دونك يلزمني نطلعها ابارتير دو لانويتي. لانتيري كيفاش نلقاوه الانتيري؟ هو الفي زيرو فوا تو دانتيري، هكا ولا في زيرو فوا اي. دونك في زيرو فوا اي plus l'amortissement égale 34 400. V0 fois I. I عندي قاعدة deux inconnus يلزمني نعوض واحدة منهم. V0 شنية هي؟ V0 مش هي 6 fois A، احنا معنا 6 سنين. A هي V0 sur 6 donc V0 هي A fois 6. V0 هي 6A 6A. Donc V0 هي 6A fois I. I اللي هي 12% donc fois 0,12 plus l'amortissement. هاكي قاعد كان الامورتيسمون وحدها نجم نطلعها ومن بعد نطلع الفي زيرو. دونك نعاود علاش عملت في زيرو هي 6A خاطر A هي في زيرو sur 6 n هي 6 donc في زيرو إيجال 6A. واضحة؟ وجيت لنعوض في زيرو 6A باش تقعد لي كان A انكونو منجمش نخدم بزوز. دونك نعوض توا 6A fois 0,12 6 fois 0,12 تعطيني 0,72 A plus A égale 34 400. Voilà, je mets en facteur, donc 0,72A plus A tatini 1,72A. Alors, A égale 34 400 sur 1,72. تعطينا 20 000. Très bien. Puisque طلعت l'amortissement كيفاش نجم نطلع في زيرو؟ دونك قلنا l'amortissement في زيرو هي 6 fois A. في زيرو 6 fois A.
Donc l'amortissement, elle a 20 000. Donc 6 fois 20 000, tatina 120 000. صحيح. باهي تا واش قعدت la dernière question اللي هي le montant prélevé sur les fonds propres يقصد بيه le montant تاع الكونت بانكير. باهي كيف باش نطلعو هذايا باش نطرحو كل شيء. احنا شو عندنا ان انفستيسمون قداش لقيناه قبيله تي تي سي نتاعو الانفستيسمون l'investissement لقيناه le besoin de financement حاشتنا ب 305,055 donc l'investissement TTC 305,055 B. Comment on va le financer هذا؟ أول حاجة قال céder une machine قداش عملنا سيسيون قايدها قداش جابت لي سيسيون بالبري دو سيسيون اللي هو لقيناه شكون يذكرني بري دو سيسيون بري دو سيسيون لقيناه قبيله وينو 42,500 ouais. Prix de cession 42,500. BTTC خاطر باش نخلص BTTC عملنا كالكول سلمى باش لقيناه 1,72 ضربنا 6 فوا 0,12 تاع الامورتيسمون وزدناها زدناها 1 جينا 1,72 نتاع الامورتيسمون. باهي دونك سيسيون جابتلنا 42,500. شنو هو الاخر؟ شنو استعملنا؟ emprunt l'emprunt bancaire قداش l'emprunt توا كنا نحسبو فيها لقيناها 120 مليون. باهي شنو اخر؟ قال nouveau apport les apports معناها l'augmentation du capital l'augmentation du capital قال 80,000. وعنا زادة الفالور أكيز قداش لقينا فالور أكيز احنا؟ فالور أكيز هاي 51,846 51,846 300 443. اي وشنو هو الاخر؟ اخر حاجة هي لي فون بروبر الكونت بانكير اللي هي ما نعرفوش قديه. دونك سي سامبل
باش نلوج عليها نجمع هذوما الكل باش نطرحهم من 305 باش نلقى لو ريست قديه موجود. قداش نلقاوها 107 دونك 305 نطرحو منها هذوما الكل 80 مليون. هذيك augmentation du capital nouveau apport موجودة في l'exercice. les apports جدد هي l'augmentation du capital. Voilà, très bien. 107 pardon 10 708 557. نرجع question 5 page 26 le même principe كيف باش نلوج على الريست باش نعملو كيما عملنا توا ناخدو تي تي سي ونحيو منو لومبران 120,000 تي تي سي قداش لقيناها احنا قداه ضربنا 200 في 1,19 نحيو منها 120 باش نحيو منها فالور اكيز لقيناها 39 لو بري دو سيسيون هذايا اللي حسبناه نلقاو لو ريست نفس الديمارش اللي خدمنا بها تو كيف نحسبوها وان شاء الله المره الجايه باش نبداو في درس جديد اللي هو الشوا دانفستيسمون باش نقراو الفان والدي ار سي اللي موجودين في الفيش روز. Voilà. Allez, bonne nuit les enfants.